Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Xoşku berem gudarit ke selav rez hürmet jbona ve. Gelek cara birader insan li taybetiya medenivisine devese da hun ji xalkera basa İslamê dike din û diyanetê dikin. Divê hûn pêşî li gora baweriya xwe tabe ew li gora baweriya xwe dibêje. Divê li gora baweriya me divê hûn pêşî tarîfa din ji insana re bikin. Her çuqas din gava merago bi pirranî millet dizanin dînî İslamiye yani nav malumat zan dînî İslamiye. Li her halde biraderê hanê dixwaze hinek daha bi tefasîl, hinek daha bi kitakitî, hinek daha şerh û bi tehlîlê werê kirinê ji wî awayê dixwazin ku bizanin dîn em çira divê dîn. Ji ber wê me ji îro xwaz ji wara îro bi vê bernamehanê bi çend deqa em ji wara bi Kurtî behsa dîn bikin. İslam'da da din çi ya din İslam'ı çi yani din çi ya ji emru fermanê Xwedê Teala yên ku ji bona bextewariya mirovan di dunê û axirete da bi rêya wehyê bi wasita Cebraîl aleyhisselatu vesselam ji pêxembera re hatî şandin ra din tê gotin. Eva din in. Din di navbera mirov û Xwedê Teala da wasite ye. Din cevherê têkiliyê di navbera mirov û Xwedê Teala da kevj dike û mirov tenê bi rêya din Xwedayê xwe naz dike û emru fermanê Xwedayê xwe bicîtîne. Bi awakî din mirov dikare bibêje din mexseda mirovatiyê bi mirova dizanîn. Yani mirov sedem çi mirov e mexseda mirovatiyê me re dizanîn divê tu mirovit vê tu çi karê bike tu çi karê neke. Li ser vê mijarê Xwedê Teala di Sûreyê Hadîd di ayeta 25 da wiha behs dike. Leqed erselna rusulena bilbeyinatî ve enzelna ma'ahumul kitabe vel mizane liyequmen nasu bil qist diyor dibêje. Bêguman an jî em bibêjim muhakkak bêguman en son be me Resulê xwe bi delîl û mucizeyên vekirî şand. O digel wan ki têbû mîzan jî şand da ku mirov edaletê li ser piya bêle an jî mirov bi edalet hukm bike. Meqseda din ew e yek ji meqsedê esasî ê dînê İslamî ew e ku însan ku karibe li gora qanûn nîzama bi hevra tebigerin û bi edalet û li ser heq û hiqûqê esasî heq û hiqûqê rastî û edaletê bi hevra bide bistînin û edaletê li ser piya bêlin. Ji vê ayetê vê ayeta Sûreyê Hadîd em serva dibin ku yek ji mijara bingehî ya dînê ku Xwedê şandî ew e dîn ji bona xizmeta mirovan hatiye şandin. Dîn ji bo xizmeta mirovan hatiye şandin lewra dîn qanûn û nîzam qanûn û nîzam nav ser me re rabe. Dînê ku Xwedê Teala şandî têkiliyê nabera mirov Xwedê û Resulî kevj dike. Divê mirov hember Xwedê û pêxember çawa hereket bike çawa tebigere û çawa bon re li gora emru fermanê wan bide bisîne ew jî di Sûreyê Hucurat ji ayeta destpêkê heta ayeta deha baş behsa vê mijarê dike. Kesê ku bixwaze bizane bi dînê İslamî çawa têkiliyê nabera mirov û Xwedê û pêxember û çînî insana em bê kevş kiriye Sûreyê Hucurat ji ayeta yekê heta deha an jî temamê Sûreyê Hucurat bixwînin wê gelekî baş bibe. Her wisa dînê İslamî sînorekê meşru li ser esasê heq û rastiyê o edaletê di navbera têkiliyên Çîniyên civakê da danî û kevş kiriye. Yani Çîniyên em bivê Çîniyên em bivêjin Çîniyên civakê yani katmerên civakê ev toplumê çawa hevra disîn li ser çi disîne esasî wî çi hîmî wî çi Xwedê Teala ev jî kevş kiriye. Baş eva tarifa dîne kîjan dînê rast e em bivê gelekî dîn hene ya Cuhîtî heye Xristiyanî heye İzzîtî heye Zerdeştî heye Budîzm heye her wisa gelekî bîr û bawerî ku em hay jê tune gelekî dîn hene kîjan dîn rast e û durustir e. Hakikaten hemû dînê hen dînê Xwedê ne Cuhîtî Xristiyanî Yahudî an jî em bivêjin
زردشتی ایزیدی بنا همو دینی خودی نه یعنی تک دینه کی خودی تعالیه کاور ام کتاب خودی آد داوی قرآن مذهبکن که جمرا دوی کیجان دین راست و درستره دینی هری داوی لبا خودی تعالی مقبول و معتبر و پیر راضیه دین اسلامیه دی خودی دو قرآن پیروزه دو سوره آل عمران دا آیت 19 دا وها فرماندکه این دین عند الله الاسلام دوی دین بگمان دین لبا خودی تعالی دین راست و درست اسلام وکی دین دیننا لبا خودی تعالی مقبول و معتبر ننه هر وها خودی دا سوره مائده دا آیت سسیان دا وها فرماندکه اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا إيرو دبيج بيخمر دبي إيرو فايتالاش بيخمر دبي إيرو من ديني وداخس كمال يعني تمام كر داخس خلاص ديني كجورا بيوز وحمود داخس وأتممت عليكم نعمتي مني للسروة من نعمتي خوار سروة تمام كر تشكو درقي دنیا و آخرت آودا ای هری پیوستی که هون نکاره بواسطه لیکولین و وکولین هون نکاره خواه بگین نتیجاوی اوا مجوار داخس من نعمت خوارسر و تمام کرد و ردیتم لکم الاسلام دینا و جبونا و دین بی اسلام قایل بوم وان هر دو آیتی هانه تفهم کرنی دینی که ام پی باور بن لوی دونی بکن جید سر بختوار بن چو حضور خود تعالی بسرفرازی هر دین اسلامی تنیه باشه مروج خیری اسلامی دینه که دن حل بجیره دون ناوا ام نویاج مزاکه خود تعالی دو سوره آل عمران آیت 85 دا وا فرمانده که ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين دوی کیج بلی دین اسلامی دینه که دن شخارا بگر آنجی هل بجیره جوی او دینی کو پی قائل بوی نای قبول کرن و او دا آخرت دا جی کسی زرار کر کسی خاسره خود تعالی بوان آیتین لجور و بدهان وک آیتی وکی وان بمدد زانین کو دین داوی یکو لبا خود تعالی محتبر و معقول تین دین اسلامی وکی دین دن تمامی پوچ باطل بردای تشتکی اونجام خود تعالی معقول و معتبر ننم زبور تورات انجیل هر سی کتابین خدایین بریا قرآن پیروز دا کتنه لی پشتی هاتنا قرآن حکم وان به پرانی هات بتال کرن آنجی تشتی کو دنا کد نوا فکر و افکار پاپازو کشا کد نوی خود تعالی اوانا رد کرن ایکو مایی به قرآن جاره کردن دیسا به مدا زانینه یعنی تشتی کو تورات انجیل راست خود تعالی دیسا دو قرآن دا بحثا وان کریه لی تشتی کو یهودی و جوهی و خریسیان لی زده کریش خواه و تشتی بردای بو خود تعالی بحثا وان نکری لی تشتی کو به تشت حکمی کو لی زده کربو خود تعالی ما درباره وان دا شارده کر خود تعالی ده هرکاندن دیرو که دا لگورا پیوستی و پیدیویا مروان گله که پیغمبر شاندی یعنی آدم علیه السلام حتی محمد علیه السلام دینی هاتی گش اسلام ناوی و اسلام سوره حج آیت داوی هفته 80 باز دکه هر بسما آیت جیر داش باز دکه آدم علیه السلام حتی پیغمبر علیه السلام دین تنه یک دینه کی بیا خود تعالی گورا زمان زمینی پیغمبر شاندی به برفرهیا با آفراندن آدم علیه السلام زنجیره وحی دست بکر و به پیغمبری محمد علیه السلام و داکتن قرآن پیروز داویل زنجیره وحیانی پیغمبر داویل زنجیره وحی ها دانینی بهاتنا اسلام حکم دین کون دین فلا و جوه و تشتی کو لی زیده کرب کو نه اسلام بو هر وکی انبهات بتال کرن هر وکی دولت قانون کی درخه قانون کون ج ریوی بری رابکه مرود کاره ببیجه کو اسلام جبونا فهم کرنا دین بریاخوا ناو نشانه کنویه خود تعالی دشاندن هر دینه کی نودا کم زیده بحثا ناواروکا دین پیشاوی کریه
her wisa Kur'ana pîroz da tu Kur'ana pîroz da behsa navaroka din û wehya ku ji pêxemberê beriya Muhammed aleyhissalatu vesselam ra hatî şandin kiriye em tenê ayetekî bidin digel ku behsa ümmetên din jî hatiye kirin lê bi piranî di Qur'anê da behsa rewşa cûhî û filan kiriye lar di wata pêxember de wana her du dest saladar bûn em lê civakî hebûn yani di wata pêxember da cûhî û xiristiyan zêde dest saladar bûn ji berî pir behsa wan kirî di Qur'anê da di vê warî da Xwedê Teala di sûrê Şûra di ayeta 13 da wa ferman dike şer'a lekum min ed-dînî ma wesa bihi Nuhan wellezî ewhayna ileyke وما وسينا به إبراهيم وموسى وعيسى أوجي أن أقيموا الدين ولا تتفرقوا فيه وذي تعالى دبيجا قالي باور من دا أو تشتكوا ما جورا كريا دين أو تشتكوا ما جنوح بيخنبرا وسياد كريا أو تشتكوا ما جورا وحي كريا جي إبراهيم جي موسى جي عيسى جي شيرات كريا او جی هوندین لسر پیا بیلن و دندین دا نکبن جدایی بلا خبده امگا بلا خادن وی آیت هننا دینی کو موسی راتی دینی کو عیسی راتی ایکو جی ابراهیم راتی ایک نوح راتی تف چیه دینی خدا تعالی تک دینه کی هر سال محمد عنه دیناتی هر وسط سوره کی دین امجارا بخونی سوره آل عمران آیت 84 خدا تعالی و بازدکه قل آمنا بالله وما أنزل علينا وما أنزل على إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط وما أوتي موسى وعيسى والنبيون من ربهم لا نفرق بين أحد منهم ونحن له مسلمون أب آياتها الناجي دي إثبات كرنكو خاطرات بيجا مالا بخوينا خاطرات يا محمد ما بخادي يا محمد بيجا أم بخادي بوي قرآنكو جمرة داكتية هاتي داخستن و بوی تشتا کو ابراهیم اسماعیل اسحاق یعقوب و زاروک و نبی عمر هاتي داخستن و بوی تشتا کو موسی عیسی پیغمبر کو خدای وانجور هاتي داینه باور دکن بالا خبدنه ام فرق و جداهی نکن نابرا یکی جوان و ام بتنه اسلام ام تنه تسلیمی وی خدای بونه لگورا وی آیتاج گوان بالا خواده دنی چوا دبه تمام پیغمبران نابیون ها دجمیره خدا تعالی دوی دینی کج مجوارا شنده و دینا مجوارا شنده یعنی دینیش آدم علیه السلام بگره حتی پیغمبر وحیه که او جی عدالت سر بیا بیله دین سر بیا بیله شرکش خواده را چینه که اوج خواده را عبادت بگو عبودیت بگه ام هاد کر بحثا بی دینی هانی نبکه حتی جارک دن بیم دخیر خوشیده السلام علیکم ورحمت الله وبرکاته